آز یس کور آس سہ مہر پن کر حوالہ کمس تل حس میں کمس تھا سہ کمس مہر تھا سہ مالنہ تھا سہ مالس ات مالس ات تک بوڑ بار وجہ خاندار خاندار اجازت ورائی ام سن مہر خرچا تہ باسا کھانا خاندار اس پنس خاندار خاندر پتن وگرائی کر چی مہر سہ کر وگرائی تیل یل لڑائی یل لڑائی یل دون بچن پان ون کنٹراورسی گس اور یہ کل یہ کل کی بات یہ کل کی بات ہے رات و جمعہ رات جمعہ دا شام اس ون گھر واجن خاندار تم دون کے لڑائی دوبر چچی میں نش نمت بائک خاطر پونس کم خاطر ان اللہ و ان الی راجو دوبر چچی بائک خاطر میں نش نمت مہرک پونس مکلا تم امس خاندار چن کہن تے حق یہ کر خاندار ہن پونس استعمال مہرس مزہ کھانس قید البتہ خصوصاً گھر خیال تاؤن کہ تیوت تھی مسلمان مہر تاؤن کہ ام سی ونو کہ یہ سا گو اصراف نتن مہرس کہین قید اس ہوں قید کر مہرس کہین کھانا لچھ تین کھانا دہ لچھ تین ات معاملس مزہ یل تہ مہر تاؤ مہر گھر کر مہر کر یہ گھر کر عذاب یمو کور کور مول کور اعتراف اہن یہ سوری گومت وصول کت گوس تھی منظور صاحب تو یہ گھر سوری گھن ادا الحمد للہ اس یمو ونکس الحمد للہ ادا کور تو چونکہ مہرس متعلق رب کائنات سورہ نساء من فرماوان وآتوا النساء صدقاتهن نحلہ وآتوا النساء صدقاتهن نحلہ یل تہ تھی مستورات سی نکاح کرو تم ازو تھی مہر کر ادا کیا کر ادا مہر یہ گھر بقایا تھا ان کے تہ کتر فکری یل تھی مہر تھی تھی دہ ساس مگر ادا کر تھی پانچ ساس مگر ادا کر تھی لچھ ادا کر تھی دہ لچھ کیا کرو یہ گھر کر ادا ہے نا مول صاحب بہ ونکس نا ونکس مے ات تک کیا واقعی پہ ونکس مے ات تھوڑا تنگ پہ مے ات تھوڑا لچرے پہ تو ونکس چھ مے موقع تیوتہ کی بہ دم یہ سوری کی کال پتہ اگر اس ونو کہ یہ ہسا مہر معجل پرواہ نا کی امس ون کہ ون سا ٹائم ریت بعد دکھا ریت بعد دکھا دنس کوتا چھس طاقت دپن مے حس پانچ لچھ دنس طاقت ونکس پانچ لچھ تھا بہ بقایا تہ باسا کھانا خاندار اس پنس خاندار خاندر پتن وگرائی کر چی مہر سہ کر وگرائی تیل یل لڑائی یل لڑائی یل دون بچن پان ون کنٹراورسی گس اور یہ کل یہ کل کی بات یہ کل کی بات ہے رات و جمعہ رات جمعہ دا شام ون گھر واجن خاندار تم دون گئی لڑائی دوپر چچی مے نش نمت بائک خاطر پونس کم خاطر ان اللہ و ان الی راجو دوپر چچی بائک خاطر مے نش نمت مہرک پونس مکلا تم امس خاندار چن کہن تہ حق یہ کر خاندار ہن پونس استعمال یہ خاندار مہر چھ تھوان یہ سوری کمس ملان کور ات مالک کور اگر دپہ مے ایم آئی جی کالنی مز درسگاہ چلان بہ دم تھی خاندار چھ حق یہ ونس ٹھیک دت تمس ٹھیک دت درسگاہ اگر کور دپہ بہ دم خاندارس نصف واپسی رب فرماو فقلوه ہنی امریا آرام سان ہیکت ثہ رٹ مگر مالک کس ات مہرس مالک چھ کور مگر ون یتھ ورو چھ دان ورو دان امس نش پنہ رخصت رتس دپان چھس گھس مالنہ کر آرام تان مہر چھ امس ورو یتھ یہ پتہ رت بعد چھ ورو واپس یہ لاکرس ترا ات کلفان یل ات پانچن پونن مز ترے آسان غب یل یہ کران مولوم خاندار دپان مے اس بینکک لون مے وول مے سی نخ مے اس کھا قرض مے ان مے بائک مے ان مے گاڑ مے کن چون مہر کس سے پوچھ کے یہ امانت تو بوڑ بار وجہ آز آز یس کور آس سہ مہر پن کر حوالہ کمس تل حس میں کمس تھا سہ کمس ات مہر تھا سہ مالنہ تھا سہ مالس ات تھا مالس ات تک بوڑ بار وجہ خاندار خاندار اجازت ورائی ام سن مہر خرچا ول سا دس آز مے فلن چیز مے فلن چیز ان داز اخ چیز اخ چیز اخ چیز رٹس گرا بنگر گرا گرا ہار گرا پوڑ گرا ووج یتس کارس بعد مہرس مت پونچ روزان کی پراپرٹی کیا روز گو امس کور دل دن خاندار طلاق امس کور کیا مود موجود.